ابراهيم عليه السلام اسلام ولد ابراهيم يهودي ابراهيم سون نصرى ولد ابراهيم سون مشرك ولد ابراهيم سون حالانکہ نو مشرک نو بالله من ذلك کہ نو ابراهيم عليه السلام مشرک کیا کر نور دی بوجن اچھرات بوجن کولن تے سجدہ قبرن تے سجدہ ہندن اس کو کنن تے سجدہ آبس تے سجدہ ہر بلندی سجدہ آفتاب سجدہ نار سجدہ نو بالله من ذلك ابراهيم عليه السلام سجدہ اگر یہ ولد ابراهيم عليه السلام جو سون ایمان تیلہ گس نہ یمن تمس اس کرتو داس ابراہیم علیہ السلام سن تاریخ قرآن پاک بیان کرن سوس آتش پرست بیزا آتش پرستی اس بیزا بتن اس بیزا تمام باطل اس بیزا ولیکن کان حنیف مسلمہ سوس خدا یکسو گسن ول اکسل پوجا کرن ول اکسل بندگی کرن ول اے ہندو اگر تے ونو چھ ابراہیم چھ سون امام کم سے کم پنے کرتو پوچھو شرم چھ کریو ابراہیم زندگی کس تو تون زندگی کی تم سے کرتو کی جس تو تون کرتی کی اگر تہس کرتو ابراہیم اسم امان رلن چھ تیل تہ ونا ابراہیم اس تون علیہ الصلوۃ والسلام مگر تم سے سے سوری تعلیم تونس شرکس خلاف تون عمل خلاف تون کرتو دن خلاف ابراہیم تک پر بولے تون امام بھائی خبر سمجھ چھ تری نصران مولت کی اے نصران جو حضرت ورن چھ ابراہیم علیہ الصلوۃ والسلام چھ نصارا نعوذ باللہ من ذلک پرے کرتو تو چھ پنن عمل کو ترایو نظر پنن زندگی کو ترایو نظر اے یہودی تو تی وچھ پنن زندگی کو قران پاک سے تفصیل بیان کرن پنن کرتو تو چھ ابراہیم نو زندگی وچھ پنن اعمال وچھ ابراہیم سے تعلیم وچھ اگر تم سے تعلیم تو زندگی رن مانا ابراہیم تو نی امام اگر تو زندگی تو اعمال تو اقوال تو اطوال تی چھ ابراہیم علیہ السلام اس مانا امام چھ مگر تو ساری تعلیم ساری زندگی ابراہیم سے تعلیم خلاف تے پر کوئی ابراہیم تو قرآن پاک فرمایا ما کان ابراہیم یہودی ولا نصرانیہ ابراہیم نوس یہودی نوس نصارا سو ولیکن کان حنیف مسلما ابراہیم علیہ السلام مسلمان خدا سن بند خدا سن فرما بردار سوس شرکس بیدار سوس عقید تسلیس بیدار اس یہودی نو عقید چھو عقید تسلیس بیدار ابراہیم کیا اس حنیفہ یقصو کے سنور خدا سن فرما بردار ہر معاملہ سمجھ اللہ تعالیٰ کو رجوع کرن اور تو ایشو بطن پوجن تو ایشو زیر علیہ السلام پوجن تو ایشو حضرت عیسیٰ علیہ السلام پوجن تو ایک پوٹ بنیو ابراہیم علیہ السلام چھو سوار سوسا بدن پوجن کن ماں خدا اس پوجن اللہ تعالیٰ سے پوچھنا اور ایک کرتو پوچھو پت فرمو قرآن بغن وما کانا من المشرکین مشرکو تو شو دبن ابراہیم سون پر ہی زندگی مشرک ابراہیم ایسا مشرک نعوذ باللہ من ذالک کہ وہ سمجھا تھا یوں میں کہتا البتہ اللہ تعالیٰ پر امامت آتا ہے سوری دبن سون مسلمان اس حقی مگر ہمو دب سون انشاءس نصرہ دبن سون یہود دبن سون مشرک دبن سون وجہ کیا شو اللہ تعالیٰ کرے امامت آتا حضرت ابراہیم علیہ السلام تبارک کیا اس عرض کر